مرو، مرو، بارتے ہو، نروے۔ بازار ءَ چہ من چو اتکن لوگا، کوہ سر کمو لکپتوں، من چاریں اے نیمگا سک جمرا، چارے آ سائیڈ شما بیدی اور چوشیا پیداکا۔ من چو کوہ سرا ایر آگا تو ترمپا من گے۔ پدا شما ودی کہ چی حسابے و چونی اوری بو۔ اے اورا رند نظارے۔ آ شیپے آپ تچگائیں۔ اور تی آپ جمر انگا سرا ہاں، اے وجہ میں میتگے۔ اور اے دگہ شیپے۔ اشی بھی آپ کتگو۔ آپ شو تو پیدا۔ ہاں بھائی، شما گردہ اور مزہ گرگا، ہاں؟ بھائی۔ باقی مقصود میں ناخوزت کہ عالم شما دیستا۔ منی ولوگانی توکا۔ ہاں، ہما مردم کہ نہ دیستا، نوکے نا۔ گپ چو اے وڑا ہے کہ یعنی اے انو آپ ہے نا، اللہ پاک اور دیگا ہے۔ ہاں۔ ادا بعد ڈیم بوتی۔ ہاں۔ اے بے فائدہ آپ روگا ہے۔ واہ۔ ہاں؟ واقعی۔ یا بے فائدہ۔ میران ڈیم روگا یا۔ میران ڈیم، میران ڈیم مارا فائدہ نہ، ما بلیدہ تربت آ رو، ما انو پتہ اورے سیزن ما بیتے، میں چاہاں ہچ آپ مان نبی۔ ہاں، راستے ہیں۔ ہاں؟ اچھا، اے چونی وشیں موسمے مرچی۔ ادا سیرچائے پر کتیں، دیم پہ نوکاپا ندارہ کتیں، بچارتیں۔ ایشن کہ ما اتکاں اے شیپا سنداتی ہے، آ دیما میں لوگ ہیں، اے دیما کہ یک شیپے ہستے ہیں، اے شیپا روشن سنداتی ہے، روشن بارانی شیپ۔ اے وڑیں بازیں شیپا شما حیران بے، بلکہ شما سوچے تو کاستیں کہ اے آپ مطلب ڈائریکٹ شما میتگی نیمگا روگا۔ اصلا گپ ایشن کہ اے وڑیں تقریباً پنچ شش شیپ آں، یکی و سکیں بلا یا چپکول یا قد خوری بھی۔ اے درائیں شیپ درکاں چدا ملک توکا میں راہ پچیں، آ کہ ملک و باغ آں، اود چہ راہ پچیں، ڈائریکٹ گشکور ٹوئیں کور، ہما کورا گوں یک جگہ با، پدا ڈائریکٹ وجہ اے رواں گوں کیچ کورا، کیچ کورا بعد ہمیں آپ ہیں، پدا وجہ میرانی ڈیما۔ مشت کوشیاں چیا وجہ گائے؟ اے وجہ معدہ بلائیں علاج ہے۔ ایشی نے، اے ضبطی نے کہ جسم تو رو۔ ہاں۔ کہ معدہ تی جراثیم مراثیم ختم کن۔ اے تیوگی شیپ بلائیں، بلے آپ زور ایشی کوہ بنائے۔ ایشی وجہ۔ ہاں۔ اے جگہ تانک کن با۔ ہاں۔ ارے، مرو، مرو، بارتے ہو، نروے۔ موبائل، موبائل ترا کسے گا؟ مرو، مرو۔ بارگاں جل لے آنگو زور جن نروے۔ اے وجہ آپ ہیں۔ اے جاہ بریں چو پرانا سارا سنداتی ادا گوشاں، پیریں مردم ادا چمگی بوتا، آپ درتکا۔ سکیں دیریں سنداتی۔ ہاں۔ اے جاہ می تقریباً کور بوتا ادا پدا ہمیں سندا۔ فی الحال ہمیشہ وجہ مات کے سنداتی ہم آپار مچارے۔ اور ہمیشہ بس کہ بلے جمر انگا سرا ہاں۔ فی الحال نوں ما روگاں دیم پہ لوگے نیمگا کہ کو مارا سر کپگی ہے۔ مرچی ولوگ میں تک چمیدا، امید کنے کہ شمارا دوست بو، اگر دوست بو چینل سبسکرائب بکنے، ویڈیو لائک بکنے، دیم ترا ہم شیئر بکنے۔ اللہ میارے۔